ھۆرمەتلىك ۋەتەندىشىم، سىلەرگە بۇ ھەپتىلىك لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. دالاي لاما كومپارتىيەگە ياخشىچاق بولۇپ، مەن ماركسىزمچىمەن دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 13-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇنىڭدىن سەل بۇرۇن ھىندىستان ئەمەلدارلىرى كومپارتىيەنىڭ دالاي لامانى جۇڭگونى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىدىغانلىقىنى ئاشكارىلىغان ئىدى. بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىن، ھىندىستان خەۋەر ئاگېنتلىقى دالاي لامانىڭ كالكۇتتادا سۆزلىگەن نۇتقىنىڭ مەزمۇنىنى ئاشكارىلاپ، دالاي لامانىڭ سوتسىيال ئىقتىسادشۇناسلىقتىن ئېيتقاندا، مەن ماركسىزمچىمەن، مەن ھازىرغىچە ماركسىزمچىمەن دېگەنلىكىنى تىلغا ئېلىپ ئۆتتى. دالاي لاما بۇرۇنلاردا ئۆزىنىڭ ماركسىزمچى ئىكەنلىكىنى كۆپ قېتىم تەكرارلىغان بولسىمۇ، لېكىن بۇ پەيتتە دالاي لاما بىلەن كومپارتىيە ئوتتۇرىسىدا يۇمشاش ۋە ئىللىقلىق كۆرۈلۈۋاتقان شۇنداق بىر پەيتتە، دالاي لامانىڭ يەنە ئۆزىنىڭ ماركسىزمچى ئىكەنلىكىنى تىلغا ئېلىشىدىن تاشقىرىدىكىلەر دالاي لامانىڭ ئۆزىنى بېيجىڭ رەھبەرلىرىگە ياخشى كۆرسىتىۋاتقانلىقىدىن بىر پۇراق كېلىۋاتىدۇ، دېيىشتى. دالاي لاما كالكۇتتادا دۇنيا ۋە ئۆزىنىڭ تىنچلىق قاراشلىرىنى شەرھلەپ سۆزلىگەندە، ماركسىزمنى ھۆرمەت قىلىمەن، چۈنكى ماركسىزم باي، كەمبەغەللىك پەرقىنى ئازايتىدۇ ياكى يوقىتىدۇ. بۈگۈن نۇرغۇنلىغان ماركسىزمچى رەھبەرلەر ئىدىيە جەھەتتە ئاللىقاچان كاپىتالىستقا ئايلاندى. بۇ ئۇلارنىڭ تەپەككۇر يولىدىن، مۇددىئا مەقسەتلىرى ۋە تېخىمۇ كەڭ تەرەپلەردىن بەلگىلەنگەن ئىكەن. كاپىتالىستىك دۆلەتلەردە بولسا باي ۋە كەمبەغەللىك پەرقلىرى ئىنتايىن زور بولىدۇ، دەپ كۆرسەتكەن. ھىندىستان ۋاقىت گېزىتى 1-ئاينىڭ 7-كۈنى ھىندىستان دۆلىتى بىخەتەرلىك كومىتېتىنىڭ، بىخەتەرلىك مەسلىھەت كومىتېتىنىڭ ئەمەلدارى جاينىۋا رانايدى ئەپەندىنىڭ تىبەتكە تېخىمۇ ئىمكان بار ماۋزۇلۇق ماقالىسىنى ئېلان قىلدى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: بېيجىڭ دائىرىلىرى بىلەن دالاي لامانىڭ ۋەكىللىرى غەيرىي رەسمىي ئۇچراشتى ھەمدە جۇڭگو رەھبەرلىرىنىڭ بۇددا دىنى توغرىسىدىكى ئىجابىي سۆھبەتلىرىنىڭ تەرەققىياتى ئىسپاتلايدۇكى، بېيجىڭ تىبەت مەسىلىسى بويىچە يېڭى تەدبىر قوللىنىشنى، يېڭى چارە ياكى مۇنداق ئېيتقاندا، يېڭى سىياسەت قوللىنىشنى قارار قىلدى. ئېسىڭلاردا بولسا كېرەك، ئۆتكەن يىلى 12-ئايدا دالاي لاما فرانسىيە مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، تىبەتلەرنىڭ كەلگۈسى ئىستىقبالىنى مۇھاكىمە قىلىش ھەمدە تىبەتلەرنىڭ ئۆزىنى ئۆزى باشقۇرۇش جەھەتتە بېيجىڭ مەركىزىي ھۆكۈمىتىنىڭ ئوچۇق پوزىتسىيە بىلدۈرۈۋاتقانلىقىغا ئىشىنىمەن، لېكىن بېيجىڭدا ھاكىمىيەت ئىچىدە قاتتىق قوللار، قارشىلىق كۆرسىتىدىغان قاتتىق قوللارنىڭ بار ئىكەنلىكىنىمۇ رەت قىلمايمەن، دەپ كۆرسەتكەن. دالاي لامانىڭ باياناتىغا قارىتا، 12-ئاينىڭ 17-كۈنى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى بايانات ئېلان قىلىپ، جۇڭگو مەركىزىي ھۆكۈمىتىنىڭ مەيدانى ئىزچىل ۋە ئېنىق، دەپ كۆرسەتكەن. دالاي لامانىڭ ۋەتىنى تىبەتكە قايتىش جەھەتتە ئالاقىدار تەرەپلەر مۇھاكىمە قىلغان، قىلمىغانلىقىنى سورىغاندا، باياناتچى، سىلەرگە بۇ توغرىدا كۆپ ئۇچۇر يەتكۈزەلمەيمەن، دەپ كۆرسەتكەن. دالاي لاما رەئىس شى جىنپىڭ ئەمەلىيەتچىل ئادەم، ئوچۇق ئادەم، دەپ كۆرسەتكەن. تىبەت ئاپتونوم رايونى پارتكومىنىڭ مۇئاۋىن سېكرېتارى ۋۇ يىڭجې ئاشكارىلاپ، دالاي لامانىڭ خۇسۇسىي ۋەكىللىرى بىلەن ئېلىپ بېرىلىۋاتقان سۆھبەتنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى، بەلكى ئوڭۇشلۇق داۋاملىشىۋاتقانلىقىنى ئاشكارىلىغان ئىدى. دالاي لاما BBCگە پىكىر بايان قىلغاندا، مەن بەلكى ئەڭ ئاخىرقى دالاي لاما بولۇپ قېلىشىم مۇمكىن، دەپ كۆرسەتكەن. ماقالىدە يەنە مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو رەھبەرلىرى دالاي لامانىڭ ۋەكىللىرى بىلەن ئۇچرىشىشنىڭ قېتىم سانىنى كۆپەيتتى. بەلكى ۋەتىنى تىبەتكە قايتىشتىن ئاۋۋال جۇڭگو ھۆكۈمىتى دالاي لامانى يۇمشاتماقچى بولغان بولۇشى مۇمكىن، دېيىشتى. ئۆتكەن يىلى 9-ئاينىڭ 2-كۈنى دالاي لاما مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئۆمرۈڭنىڭ ئاخىرىغىچە تىبەتكە قايتىپ بارالامسەن دېگەن مەسىلە بويىچە دالاي لاما، ئۈمىدۋارلىق بىلەن جاۋاب بېرىپ، بۇ ئىنتايىن ئېنىق، چۈنكى ۋەزىيەت ئۆزگىرىۋاتىدۇ، دەپ كۆرسەتكەن. دالاي لاما بىلەن جۇڭگو تەرەپ 14 يىل دېگۈدەك سۆھبەت ئېلىپ باردى. كېيىن تىبەت سەرگەردان ھۆكۈمىتى بۇ سۆھبەتنى ئۈزۈپ تاشلىدى. چۈنكى سۆھبەتنىڭ ئۈزۈپ تاشلىنىشىدىكى سەۋەب شۇ بولدىكى، جۇڭگو مەركىزىي ھۆكۈمىتى تىبەت جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى دەپ دالاي لامانىڭ ئېتىراپ قىلىشىنى تەلەپ قىلدى. بىراق دالاي لاما مۇنداق تەلەپلەرنى ئىزچىل رەت قىلىپ كەلگەن ئىدى. دوۋى تور بېتى مۇنداق كۆرسەتتى. دالاي لاما تىبەت مۇستەقىللىقى، شەكلى ئۆزگەرگەن تىبەت مۇستەقىللىقى، يېرىم مۇستەقىللىق مەيدانىدا ئىزچىل چىڭ تۇرۇپ كەلدى. ئوخشاشلا جۇڭگو ھۆكۈمىتىمۇ تىبەت جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى دېگەن كۆز قارىشىدا ئوخشاشلا چىڭ تۇرۇپ كەلدى. دېمەك، شۇنىڭدىن قارىغاندا، تىبەت بىلەن جۇڭگو ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى سۆھبەتنىڭ ئۈزۈلۈپ قېلىشىمۇ دەل مۇشۇ سەۋەب. مەسىلەن، تىبەت جۇڭگونىڭ بىر قىسمى دېگەن سۆزنى ئېتىراپ قىلىشنى دالاي لامانىڭ رەت قىلىشى، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۆز پىكرىدە چىڭ تۇرۇشى بەلكى ئىككى ئوتتۇرىدىكى سۆھبەتنى 14 يىلدىن كېيىن ئۈزۈپ قويغان بولۇشى مۇمكىن. ئەمدى ھازىر يۇقىرى خەۋەرلەرگە ئاساسلانغاندا، دالاي لاما بىلەن بېيجىڭ ھۆكۈمىتى ۋەكىللىرىنىڭ رەسمىي، غەيرىي رەسمىي رەۋىشتە ئۇچرىشىۋاتقانلىقىنى، سۆھبەتنىڭ ئوڭۇشلۇق داۋاملىشىۋاتقانلىقىدىن خەۋەر تاپتۇق. ئەمدى ھازىر دالاي لاما ئۆزىنىڭ ماركسىزمچى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا كۆتۈرۈپ چىقتى. دېمەك، بۇ يەردە ئىككى تەرەپنىڭ، دالاي لاما ۋەكىللىرى، دالاي لاما بىلەن بېيجىڭ تەرەپنىڭ مۇناسىۋىتىدە يۇمشاش ۋە ئىللىۋاتقانلىقىنى كۆرۈپ ئۆتتۇق. شۇنداقلا ئۆتكەندە سۆزلىگەن لېكسىيىمىزدە 1-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى پساكى خانىمنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ پۇرسەتنى چىڭ تۇتۇپ، ھەر قانداق ئالدىنقى شەرت قويماي، دالاي لاما بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشىگە ھەيدەكچىلىك قىلغانلىقىنى سىلەرگە سۆزلىگەن ئىدۇق. شۇنىڭدىن قارىغاندا، دېمەك، ۋەزىيەت مۇشۇ يەردە، دالاي لاما تىبەتكە قايتىپ بارالامدۇ دېگەن مەسىلە ھازىر كۈن تەرتىپكە قويۇلدىمۇ قانداق؟